مزن وزیر شہباز شریف کوئٹہ ءَ سر بیتگ۔ اے نیام ءَ بنجاہی وزراء خواجہ آصف، محسن نقوی، عطا تارڑ ہم آئی ءِ ہمراہ آں۔ سروزیر میر سرفراز بگٹی ءَ کابینہ اراکین ءِ ہمراہ آہاں وش اتک کتگ، جبکہ مزن وزیر ءِ آمد خضدار ویل ءِ تناظر ءَ انتہائی اہم قرار دیگ بیگ ءَ۔ زانگ بہ بیت خضدار ءِ اسکول ءِ بس ءِ سرا تراک ءَ پد مزن وزیر کوئٹہ ءَ سر بیتگ۔ خضدار ءِ اسکول بس ءِ سرا تراک ءِ سبب ءَ چکاں ہوار پنچ مردم بیران بیتگ، بازینے ٹپی۔ ڈپٹی کمشنر خضدار ءِ ردا تراک ءَ 38 چک ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی سی ایم ایچ خضدار ءَ سر کنگ بیتگ اَنت۔ I S P R ءِ ردا ناشرکار ءَ چکاں اسکول ءَ بروکیں بس نشانگ جوڑ کتگ۔ معصوم بچیاں شامل ہیں، اسکول گوئنگ بچے، اور ان پر حملہ آور ہو کے اپنے آپ کو بلوچ کہتے ہو۔ لعنت ہو تمہاری اس بلوچیت پہ۔ بالکل بلوچ کہلانے کے لائق نہیں ہو۔ بلوچی روایات، بلوچ کی ثقافت، بلوچ کا جنگ کا کنڈکٹ، اس کے نزدیک سے بھی تم نہیں گزرے ہو۔ میں تم کو لعنت کے علاوہ، اس کے علاوہ کچھ نہیں کہتا ہوں کہ اس لیے میں کہتا ہوں دہشت گردوں کا نہ کوئی قوم ہے، نہ کوئی قبیلہ ہے، ان کو صرف دہشت گرد کہا جائے۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، خضدار ءَ اسکول ءِ چکانی بس نشانگ جوڑ کنگ بوتگ، اے ارش انسانیت ءِ سرا ارشے۔ ہندوستان ریاستی پالیسی ءِ سرا ناشرکاری ءَ دیمروی دیگ ءَ، راج ءُ پاک فوج ہندوستان ءِ پندلانی ہلاپ متحد ایں۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ گوشت کہ پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ اصل جیڑہ انگت ءَ برجاہ ایں، بھارت ءَ را اگاں جنگ لوٹی گڑا ما ہم تیار ایں۔ 10 مئی ءَ بازیں روچ گوستگاں، بلے ہندوستان ہما بیانیہ چلائینگ ءَ ایں۔ ایٹمی جنگ دوئیں ملکانی واستہ تباہی ءِ سبب جوڑ بیت۔ خضدار ءَ ترندیں گرمی ءِ سبب ءَ برف ءُ سارتیں چیزانی لوٹ گیش بوتگ، مہلوک گرمی ءِ زور کم کنگ ءِ واستہ روایتی شربت ورگ ءَ دزگٹ آں۔ زانتکارانی گوشگ اِنت کہ کیمیکل ءَ چہ جوڑ کتگیں شربت ءِ کارمرز کنگ ءَ چہ پہریز بہ کن ایں۔ صحبت پور ءَ آپ ءِ تنگی ءَ محکمہ پبلک ہیلتھ ءِ آفیسرانی نیمگ ءَ آپ نہ دیگ ءِ ہلاپ کنڈانی محلہ ءِ جہمننداں پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، گوستگیں بازیں روچاں آپ ءِ تنگی، محکمہ پی ایچ ای ءِ آفیسرانی غیر سنجیدگی ءِ سبب ءَ آپ نیست۔ شہداد کوٹ ءَ ریلوے ٹریک ءِ سرا قبضہ برجاہ ایں۔ قبضہ دیر کنگ ءِ نام ءِ سرا ایوکا نیزگاریں مردمانی گڈگ ءُ لوگ بسمار کنگ بیگ ءَ۔ ریلوے واکدار ءَ مزنیں مردمانی تجاوزات دیر کنگ ءَ بے سوب ایں۔ I S P R ءِ گوشگ اِنت کہ میر علی ءَ بزدلانہ کاروائی ءَ بھارتی سرپرستی ءَ کار کنوکیں فتنہ الخوارج ملوث ایں۔ 19 مئی ءَ میر علی ءَ افسوسناک ویل ءَ سویلین ءِ جانی تاوان بیتگ۔ I S P R ءِ گوشگ اِنت کہ باز حلقہانی نیمگ ءَ چہ سیکیورٹی فورسز سرا بے بنیں بہتام جنگ بیتگ، اے درگت ءَ جامع تحقیقات ءِ بندات کنگ بیتگ۔ چیئرمین پاکستان تحریک انصاف بیرسٹر گوہر علی خان ءَ گوشتگ کہ بانی پی ٹی I establishment ءَ گوں مذاکرات ءِ واستہ کدی مکن نہ کتگ۔ پی ٹی I وتی افواج ءِ ہم کوپگی، جنگ ءِ فضا انگت ءَ موجود ایں، بلے اللہ ءَ پاکستان ءُ افواج پاکستان کامیابی ءَ چہ نوازتگ۔ دوئیں ملک نیوکلیئر پاور آں، آئی ءَ چہ پاکستان ءَ سوبمندی رسگ اعزاز ءِ گپے۔ کراچی دمگ کیماڑی ءَ پی ایم ٹی دزی ءِ کوشست بے سوب جوڑ کنگ بیتگ۔ شہری ءُ دز ءِ نیام ءَ تیرگواری بیتگ۔ تیرگواری ءِ آسرا یک دزے ہلاک جبکہ دومی گوں ٹپی جاور ءَ تچگ ءَ سوبمند بیتگ۔ خضدار اسکول بس ءِ سرا ناشرکارانی بزدلانہ ارش ءَ شہید بیوکیں سئے نودربرانی پجار بیتگ۔ آہانی تہا ششمی کلاس ءِ 12 سالیں ثانیہ سومرو ایں، ہپتمی کلاس ءِ 12 سالیں حفظہ ءُ 10می کلاس ءِ 16 سالیں عیشا سلیم ہوار ایں۔ بلوچستان ءِ دمگ خضدار ءَ بھارتی اسپانسرڈ ناشرکاراں اسکول بس ءِ سرا بمب ارش کتگ۔ ویل ءَ چار چکاں ہوار شش مردم شہید بوتگ، درزن ءَ چہ گیش ٹپی ہم بوتگ، ہما کہ نادراہجاہ ءَ علاج ءِ واستہ ہسپتال ءَ برگ بیتگاں۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ دژمن اے جنگ ءِ تہا پروش ءَ پد نوں چکانی سرا ارش کنگ ءَ اِنت۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ آئی ءَ گوشتگ کہ مروچی خضدار ءَ چکانی بس ءِ سرا ارش بیتگ، فیلڈ مارشل عاصم منیر ءَ بھارت ءَ پروش داتگ، بھارت ءَ ایشی ءِ بیر چکاں چہ گپتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوں رابطہ کتگ، خضدار اسکول وین ءِ سرا ارش ءِ سرا بژن درشان کتگ۔ اے موہ ءَ مریم نواز ءَ بے میاریں چکانی شہادت ءِ سرا رنج درشان کتگ ءُ ٹپیگیں چکانی زوت جاندراہی ءِ واستہ دعا کتگ۔ مریم نواز ءَ اثرمندیں کہول ءَ دلی ہمدردی درشان کتگ ءُ گوشتگ کہ پنجاب حکومت ہمک ممکن کمک کنگ ءِ واستہ تیار اِنت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ہما کہ مروچی روچ ءِ 3 بج ءَ برجم دارگی بیتگ۔ بلوچستان اسمبلی مجری ءَ 1974 ءِ قاعدہ ءِ ردا تاریخ ءَ بدلی کنگ بیتگ۔ دیوان ءِ تاریخ خضدار ءَ بیوکیں ناشرکاری ویل ءِ سبب ءَ بدل کنگ بیتگ۔ نوں بلوچستان اسمبلی ءِ دیوان 26 مئی سال 2025 ءَ بیتگ۔ قومی اسمبلی ءِ باسک شیر افضل مروت ءَ گوشتگ کہ خضدار ءِ ویل باز افسوسناکے۔ قومی اسمبلی دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ شیر افضل مروت ءَ گوشتگ، چک وزیرستان ءِ بہ باں یا بلوچستان ءِ، چک درائیں مئے واستہ برابر اَنت۔ آئی ءَ گوشتگ کہ افواج پاکستان جنگ ءَ بھارت ءَ چہ سوبمند بوتگ، ما ایشی ءِ توسیپ کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ جنگ ءَ یک کسے سوبمند بی گڑا دومی بے سوب بی۔ جنگ مستقل گیشگیواری نہ اِنت، دیرپا امن ءِ محفوظ مستقبل ءِ ضمانت اِنت۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ جبری ناشرکاری ءِ درگت ءَ مذاکرات بی گڑا دوئیں قومی سلامتی ءِ مشیر بئیں۔ آئی ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ بھارت تنیگت ءَ اے دگہ سیمی ملک ءَ گوں گپ جنگ ءَ راضی نہ اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ خضدار اسکول بس ءِ تراک ءِ ویل ءِ مذمت کنان ءَ گوشتگ کہ ناشرکار ءَ اسکول بس ءِ سرا ارش کنان ءَ درندگی ءِ ثبوت داتگ۔ وتی بیان ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، اسکول ءِ معصوم چکانی سرا ارش انسانیت ءِ گنہونہ جرمے، بھارت پاکستان ءِ ہلاپ ناشرکارانی پلہ مرزی کنت۔ مزن وزیر ءَ خضدار ءَ اسکول بس ءِ سرا بزدلانہ ارش ترندیں لبزاں ایر جتگ۔ مزن وزیر ءَ ناشرکاری ارش ءَ بے میاریں استاد ءِ شہادت ءِ سرا رنج ءُ ملال درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چکانی کہول ءَ گوں ہمدردی درشان کتگ۔ مزن وزیر ءَ ویل ءِ ذمہ دارانی زوت تعین کنان ءَ آہاں سزا دیگ ءِ کڈنی داتگ۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر امان اللہ کنرانی ءَ خضدار اسکول بس ءِ سرا ارش ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ، اے ارش ءَ بازیں چک بیران بوتگ ءُ ٹپی ہم بیتگ اَنت، ہما کہ باز تشویشناکے۔ صدر امان اللہ کنرانی ءَ ارش المناک سانحہ قرار داتگ ءُ اے ہم گوشتگ کہ بزدلانہ ارش ءَ بے میاریں چک نشانگ جوڑ کنگ بیتگ اَنت۔ کوئٹہ ءِ چیئرمین کسان اتحاد خالد حسین باٹ ءَ پریس کانفرنس کتگ۔ وتی پریس کانفرنس ءِ نیام ءَ آئی ءَ گوشتگ کہ آرمی چیف سید عاصم منیر فیلڈ مارشل ءِ سرا ایئر چیف ءَ یک سالے گیش ایکسٹینشن دیگ ءِ مراد بات دیاں۔ پاکستان فوج ءَ دژمن ءِ لوگ ءِ تہا پترتگ ءُ آئی ءِ تنصیبات نشانگ جوڑ کتگ، ہما کہ قابل تحسین اِنت۔ ہرچی ملک ءَ ردیں چماں چاری، آئی ءَ ہمے وڑا پسو دیگ بیت۔ پاکستانی راج ءُ کسان پاک فوج ءِ ہم کوپگ اِنت۔ خالد حسین باٹ ءَ اے ہم گوشتگ، کسانانی چکاں وتی جان ءِ نذرانہ ہم پیش کتگ۔ بلوچستان اسمبلی پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان چیئرمین اصغر علی ترین ءِ چیردستی ءَ برجم دارگ بیتگ۔ دیوان ءَ گوادر انڈسٹریل اسٹیٹ ءُ لسبیلہ انڈسٹریل اسٹیٹ ءِ مالی کارکردگی ءِ جائزہ زیرگ بیتگ۔ دیوان ءَ 1.56 ارب کلدار ءِ بقایا جات ءِ سرا گوادر انڈسٹریل اسٹیٹ ءَ ترندیں وارننگ دیگ بیتگ ءُ یک ماہ ءَ وصولی نہ بیگ ءِ سرا پلاٹس ءِ منسوخی ءِ کڈنی شنگ کنگ بیتگ۔ لسبیلہ انڈسٹریل اسٹیٹ ءِ معاملہ ءِ سرا پی اے سی ءِ ادارہ مالی وتواکی ءِ باوجود سرکاری فنڈز ءِ سرا انحصار، لہنا 44.5 ملین ءُ ایدگہ 69.7 ملین کلدار ءِ بقایا جات ءِ سرا برہمی درشان کتگ۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ کہ بھارت خطرناک بحری تیاریانی تہا دزگٹی۔ سلامتی کونسل ءِ مباحثہ ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ، اے گپ باز تشویشناکے، یک مزنیں طاقت غیر محدود دمگی بالادستی ءِ خواب گندگ ءَ۔ بھارت بحری توسیع پسندی ءُ ہاسیں آبی راہانی سرا غلبہ حاصل کنگ ءِ کوشست کنگ ءَ۔ آئی ءَ گوشتگ کہ سیادیں ملکاں بحری سلامتی ءِ ڈھانچہ، ہاس کر انڈیا اوشین رم ایسوسی ایشن ءَ چہ خارج کنگ بیگ ءَ۔ بیجنگ ءَ پاکستان، چین ءُ افغانستان ءِ وزرائے خارجہ ءِ ہاسیں گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ سفارتی روابط، تجارت، انفراسٹرکچر، دیمروی ءِ پڑ ءَ مھکم کنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ پاکستان، چین ءُ افغانستان ءِ سی پیک ءَ افغانستان ءَ وسعت دیگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ سئیں ملکاں خطہ ءِ امن، مھکمی ءُ انسداد ناشرکاری ءِ واستہ ہمگرنچیں عزم درشان کتگ۔ اسلام آباد ءَ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءِ چیردستی ءَ سفارتی کمیٹی ءِ باسکانی گپ تران بیتگ۔ بلاول بھٹو ءَ گوشتگ، پاکستان ناشرکاری ءَ چہ درستاں چہ گیش اثرمندیں، بھارت ءَ سندھ طاس معاہدہ ءِ ہلاف ورزی کتگ۔ سندھ طاس معاہدہ ءِ ہلاف ورزی ءِ اجازت دیگ نہ بیت، بھارت ءَ آپ بطور ہتھیار کارمرز کنگ ءَ نئیلیں۔ دوئیں ملکانی نیام ءَ کش ءُ چیل خطہ ءِ امن ءِ واستہ باز خطرہ۔